Pourquoi Agadir? حنان ما كنتش كنتمنى تسافري بالطريق، ولكن غنضطر نمشي معاك المطار. بشرى خبري بابا على انا باقي عندي شي وجه نمشي عند عمي ادريس. كنتي تاني مع هذاك السويدي؟ لا بابا. وفين توخرتي حدا دابا؟ فين توخرتي؟ انا تعبانه وما نقدرش نخرج. vous avez tort. Il n'y a pas de différence entre le Christ et Mohammed. Tous les deux sont des prophètes, un don de Dieu aux hommes. Bouchra, s'il te plaît, كتبت على بي اني كنت عندك. La vue du soleil couchant me fait peur.